سرخط مهمترین خبرها: شماره گنرال ها در تاجیکستان زیادتر شد. ولادیمیر پوتین در زیر لباسش اکنون زره می پوشد و 6 پهلوان تاجیک به بازی های المپی می روند. کارنامه رسول با کیف تکرار می شود. درود بینندگان عزیز، برنامه نویدی بامدادی است که با آخرین خبرهای تاجیکستان و جهان از استودیوی دوشنبهگی رادیوی آزادی تقدیمتان می شود. امروز 6 ایون سال 2024 است. پرزیدنت امامعلی رحمان به 5 افسر قشون‌های سرحدی رتبه گنرالی داده است. فرمان رئیس جمهور در این باره 24 می امضا شده. رادیوی آزادی 6 ایون با نسخه آن شناس شد. بر اساس این فرمان این 5 مقامدار قشون‌های سرحدی صاحب رتبه گنرال مایور شدند. خوشوقت کشورشاه سلطان، سردار ریاست اطلاعاتی تحلیلی قشون‌های سرحدی، نصرالدینوف جهانگیر سیدویچ، سردار ریاست استفاده بری واسطه‌های مخصوص قشون‌های سرحدی، سبزایف بختیار محمد رجبویچ، سردار ریاست رزویدکه قشون‌های سرحدی، میرزایف سعیدشاه دولتویچ، سردار ریاست قشون‌های سرحدی در ولایت مختار کوهستان بدخشان و میرزازاده عبدالواحد دولت، سردار ریاست محافظت سرحدی دولتی نیروهای مرزبانی تاجیکستان. تقریبا هر سال و بخصوص در عیدهای رسمی پرزیدنت به نظامیان رتبه‌های بلند از جمله گنرالی می‌دهد. موضوع زیاد بودن گنرال‌ها در تاجیکستان قبلا بحث‌های را در شبکه‌های اجتماعی به میان آورده بود. شماره عمومی گنرال‌ها در تاجیکستان معلوم نیست. ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه هنگام شرکت در چهاربینی‌ها زیر لباسش زره یا برنژیلت می‌پوشد. در این باره نشریه مسکوف تایمز گزارش داده است. نشریه از قبل نفرانی که پوتین را از نزدیک در چهاربینی‌ها دیدند نوشته است پرزیدنت روسیه حداقل از سال 2023 به پوشیدن زره در زیر لباس سر کرده است. متخصصان عاید به بی‌خطری با درخواست روزنامه‌نگاران نوار شرکت پوتین در راهپیمایی بخشیده به روزی غلبه را در مسکو آموختند که تصدیق می‌کند رئیس جمهوری روسیه در زیر لباسش زره دارد. در مواد نشریه مسکوف تایمز همچنین درباره دیگر چاره‌های نوشته شده است که برای حمایت ولادیمیر پوتین استفاده می‌شود. از جمله پوتین را در سفرهایش آشپزهای خودی همراهی می‌کنند و گروه مخصوص همه خوراک‌ها را قبل از آن که رئیس جمهوری روسیه از آن بچشد می‌سنجند. نشریه می‌نویسد چند حادثه حمله به سیاستمداران خدمات بی‌خطری پرزیدنت روسیه را نگران کرده است. از جمله کشتار سابق نخست وزیر ژاپن سینزو آبه در سال 2022 در وقت سخنرانیش و سوءقصد به جان نخست وزیر اسلواکیا روبرتو فیتسو که باعث زخمی شدن این سیاستمدار گردید. با گزارش رسانه‌های افغانستان، نمایندگان طالبان در ولایت پنجشیر یک مرد و یک زن را شلاق و یا تازیانه زدند. دادگاه عالی طالبان روز 5 ایون گفت آنها به رابطه نامشروع متهم هستند. حکم شلاق در نزد مردم اجرا شده است. از این پیش 4 ایون مقامات محلی طالبان در ولایت سریپول نیز زیاده از 60 نفر از جمله 15 زن را زیر شلاق گرفتند. حامیان حقوق بشر چنین رفتار طالبان را بارها تنقید کردند. سازمان ملل متحد سال 2023 از حاکمان نو افغانستان خواسته بود که این طرز جزادهی را بس کنند. 6 جودوکار تاجیک صاحب راحت بازی‌های المپی پاریس 2024 شدند. در این باره خبرگزاری دولتی خاور با تکیه به ارگش محمد بیکوف معاون رئیس فدراسیون جودوی تاجیکستان خبر داده است. پهلوانانی که از نام تاجیکستان در بازی‌های المپی پاریس برآمد می‌کنند محمد صالح قوتوف، امامعلی نورعلی، بهروز خواجه‌زاده، سامان محمد بیکوف، کامرانشاه استاپیریان و تیمور رحیموف هستند. به قول منبع در میان کشورهای آسیای مرکزی از هم زیاد جودوکاران ازبکستان با بازی‌های المپی پاریس راه یافتند. از این کشور 7 مرد و 4 زن به این مسابقه با نفوذ می‌روند. از تاجیکستان تنها 6 جودوکار مرد در بازی‌های المپی پاریس 2024 شرکت می‌کنند. این بازی‌ها از 26 ایول تا 11 آگوست در پایتخت فرانسه شهر پاریس برگزار خواهند شد. از نماد جودو تاجیکستان از بازی‌های المپی تنها یک مدال دارد که آن سال 2008 رسول باقیف صاحب شده بود. در مجارستان و ونگره که نخست وزیرش ویکتور اوربان منعقد سیاست مهاجرپذیری اتحادیه اروپا است، اعتراف کرده است که در قلمرو کشورش 120,000 مهاجر کار می‌کند. اکثر آنها از اوکراین، صربستان، ویتنام و فیلیپین آمدند. یک تحقیقات رادیوی اروپای آزاد رادیوی آزادی آشکار کرده است که چگونه بسیار کارگران خارجی در مجارستان در اصل ضعف‌پذیر و پرتافته شده هستند. نمونهش سرنوشت 200 کارگر قرقیزستانی یک شرکت کریگی میباشد. گزارش تحقیقاتی بخش‌های قرقیزی و مجارستانی رادیوی آزادی را همکارم خیرمان بخازاده خلاصه می‌کند.
давлати маҷористон муҳоҷирони хориҷӣ ро чандон хуш надорад. нахуст вазир Виктор Орбан ошкоро сиёсати муҳоҷирати иттиҳоди Аврупоро танқид мекунаду дар хатти сарҳади кишвараш панҷара кашидааст. дар ин кишвар 120 000 хориҷӣ кор мекунад. таҳқиқоти радиои Аврупои озод нишон медиҳад, ки чӣ гуна ин қишри ҷомеа дар назди қонунҳои маҷористон завъпазир ҳастанд. ман дар назди як корхонаи калоне дар маҷористон истодам. коргарони ин корхона дар ин хобгоҳ зиндагӣ мекунанд. барои инҷо омадан ба як ширкати қирғизӣ ҳазорҳо доллар пардохт кардаанд. барои инҷо омадан 5700 доллар қарз гирифтам. аз инҷову онҷо пул ҷамъ кардем. 6 моҳ интизори виза будем. ниҳоят омадему ба ин ҳол гирифтор шудем. ҳама ҳайрон мондаем. ҳама дар як вазъ ҳастем. мардом бекор сигор кашида гаштанд. аз якдигар мепурсанд ки иҷозаи иқомат доранд ё не. дар шабакаҳои иҷтимоӣ ҳам савол дар бораи санаду иқомати расмӣ аст. онҳое ки ҳуҷҷат доранд дар фикри рафтан ба кишварҳои дигар ҳастанд. аксари ин коргарон гуфтанд фақат визаи якмоҳаи кор дар маҷористон гирифтанд ва он ҳам тамом шуд ва касе пуле ҳам ба даст наовард. корхонаи кореягии SK On Hungary як бахше аз маҷмӯи корхонаи истеҳсолӣ азим аст. маъмурияти корхона ба саволи радиои озодӣ имейлӣ чунин ҷавоб дод: SK On Hungary با اجنسی‌های قراردادی همکاری دارد که کاری موقتی پیشنهاد می‌کنند. کاری تقریباً 600 کارگری خارجی را بازداشته است. SK On Hungary با کارگران خارجی کار نمی‌دهد. آنها را کرایه می‌کند و پرداخت‌های کاری روزهای یکشنبه را از نظر حقوقی شرح نمی‌دهد. سازشنامه کاری این کارگران با شرکت الفا ورکس امضا شده است. خبرنگاران رادیوی آزادی در شرکت را بسته دریافتند. به زنگ‌های تلفن و هم ایمیل جواب نمی‌دهند. ولی در بیشکک با شرکت صحبت کردند که کارگران را به مجارستان فرستاده است. як дафъа 30 ва дафъаи дигар 10 кас корашро аз даст дод. ширкатҳо гоҳо варшикаста мешаванд. ин хел ҳолатҳо рух медиҳад. аслан саймуддинов ҷавони дигари қирғиз моҳи мард шоҳиди барканориҳои калон дар ширкати самсунги маҷористон шуд. инҷо ғайриқонуниҳо бисёранд. ҳамин будапешту маҷористон мисли мексика аст, чун бо истифода аз хоки он муҳоҷирон ба амрико мераванд. онҳо бо виза ворид шуда барои кор ба полшаву кишварҳои дигари аврупо мераванд. ҳукумати венгрия ба дархости радиои озодӣ барои шарҳи ин мавзӯъ посухе надод. پرزیدنت ایالات متحده آمریکا جو بایدن دستور داده است که قاعده‌های دادن پناهگاه به مهاجرانی که بدون اساسهای قانونی از مکزیک وارد می‌شوند سخت‌تر شود. فرمان بایدن که 4 ایون نشر شد به مقامات آمریکا حق می‌دهد در صورت افزایش شماره پناهجویان در روز از 2500 کس مهاجران غیرقانونی را زود اخراج کنند. با اطلاع اخیاس در حال حاضر شماره روزانه مهاجرانی که از مکزیک به آمریکا غیرقانونی وارد می‌شوند 3700 نفر را تشکیل می‌دهد. قاعده نو پشتیبانی بایدن را از لایحه قانون پیشنهادی سناتوران آمریکایی نشان می‌دهد. لایحه قانون پیشنهاد می‌کند که در صورت افزایش تعداد مهاجران غیرقانونی بازداشت شده از معیار تعیین گشته درخواست پناهندگی آنها رد کرده شود. لایحه قانون را یک گروه سناتورها تهیه کرده بودند ولی آن را جمهوری خواهان بعد از زیر برآمدن پرزیدنت پیشین آمریکا دونالد ترامپ نپذیرفتند. بینندگان عزیز، قبل از پیشنهاد بخش یک روز تاریخ از شما برای یک حالت عذر می‌پرسیم. روز گذشته به جای مهمترین واقعه‌های تاریخی در روز 5 ایون، واقعه‌های تاریخی 29 می پخش شده است. حالا بیایید همراه ببینیم که 6 ایون در تاجیکستان و جهان چه واقعه‌های مهم گذشته است. 6 июни соли 1947 ҳунарпешаи театру синамои тоҷик Саидо Қурбонов таваллуд шудааст, ки бештар бо нақшҳояш дар филмҳои тоҷикӣ маъруфият касб кард.
хатмкардаи факултаи коргардонии донишкадаи кинематографияи иттиҳоди шӯравӣ давоми 10 солаҳо дар тоҷикистон ва баъди пошхӯрии иттиҳоди шӯравӣ дар театри драмавии ба номи Пушкини шаҳри Магнитогорски, Русия ба ҳайси актёр ва режиссёр кор кардааст. яке аз хотирмонтарин нақшҳояш дар тоҷикфилм дузди бағдодӣ дар филмномаҳо дар бораи Хуҷа Насриддин будааст. 6 июни соли 2014 вазорати фарҳанги Тоҷикистон гуфт аз ин ба баъд сафарҳои ҳунарии ҳунармандони тоҷикро ба хориҷа таҳти назорат мегирад. барои ин кор шӯрои бадеӣ дар назди вазорат вазифадор шуд ки ҳама гуна нақшаву барномаҳои ҳунарии овозхонҳову кормандони театрро назорат карда ҳаққи пешгирӣ аз сафарҳои онҳоро ҳам дошта бошад. ин қарори вазоратро чун маҳдуд кардани озодиҳои эҷодии ҳунармандон интиқод карданд. 6 июни соли 2019 дар 67-солагӣ як ходими маъруфи ҳукумати Тоҷикистон ва журналист Султон Ҳамад даргузашт. ӯ солҳои 1990 ҳамроҳ бо ҳазорҳо паноҳандаҳои дигари тоҷик дар урдугоҳҳои тоҷикон дар Афғонистон зиста баъдан дар ҳайати комиссиони оштии миллӣ ба ҳайси сухангӯ хидмат кардааст. яке аз коршиносони хуби масоили ҷангу сулҳи тоҷикон ва ваз дар Афғонистон буд. яке аз корҳои мондагораш ҷамъоварии осори овозхони маъруфи афғон Аҳмад Зоҳир буд ки барои шинохти беҳтари ин ҳунарманд дар миёни ҳаводорони тоҷикаш мусоидат кардааст. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 118-120 سامانی برابر است. 100 دلار آمریکایی باشد تا 1070 سامانی ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نویدی بامدادی رسیدیم. ممنون از همراهیتان تا آخر برنامه.